السلام عليكم تلاميذي الأعزاء، خاصة تلاميذ السنة الثانية بكالوريا أوبسيون فرونسي. دونك بعد ما كملنا الدرس ديال لو سيركوي ار ال سي، البارح نزلت لكم لابارتي الثانية ديال سيركوي ار ال سي وحطيت فيه داكشي اللي كيتحط في الامتحان نورمالمون. حطيت لكم الماكسيموم. دونك وسبق لي حطيت لكم لابارتي الاولى ديال ال سي دو ا ا زد. دونك لابارتي الاولى كان فيها لو سيركوي ال سي دو ا ا زد، لابارتي الثانيه كان فيها لو سيركوي ار ال سي دو ا ا زد. اليوم ارتأيت ان نعمل لكم واحد الحصه او واحد لا سيونس خاصه بلابليكاسيون داكشي اللي قلنا شفنا في ار ال سي وفي ال سي. دونك شفت هذا الامتحان ديال الدوره العاديه ديال 2020 وبان لي فيه انه جامع من ار ال سي وجامع من ال سي، نحاول نعمل فيها لابليكاسيون. هذا التلاميذ الاغلبيه التلاميذ ديالي خصوصا التلاميذ ديال القسم اللي كنهضر معاهم كيطلبوا مني ان نعمل لهم امتحان تمارين احسن، كيقول لك التمارين كنفهموا بهم اكثر من الدرس. دونك الدرس ضروري لان كيكون فيه الباكاج، ضروري تكون عارف الباكاج اللي غتخدم به، لي ريلاسيون، الطريقه كيفاش غديريفي، كيفاش غترومبلاسي، كيفاش لي زيتاب اكسيتيرا. ولكن لي زيكزارسيس كيزيدوا يكملوا الدرس. دونك الدرس ضروري لان هو الماتريال، تما كنجمع الماتريال اللي غنخدم به، والدرس فيه كنخدم به بالماتريال اللي كيكون ديجا خصني نكون عارف. دونك على بركه الله نحاولوا نبداو نعملوا لا كوريكسيون ديال لا بارتي ديليكتريسيتي ديال 2020، لا نورمال ديال 2020. دونك هاد لا نورمال ديال 2020 مقسومه اون 3 بارتي كما كتشوفوا هنا في الانتروداكسيون ديالهم. كاين لو ديبول ار ال، وكاين لا décharge d'un condensat dans un dipôle RL, ça veut dire RLC. وعندنا في الاخر l'entretien ديال les oscillations RLC. دونك هنا بحال هذا نعملو لابليكاسيون داكشي اللي شفنا في هاد الدروس اللي فاتوا. هنا on commence à lire les données. On réalise le montage schématisé sur la figure A. Ce montage comporte une bobine d'inductance L et de résistance interne. Donc la bobine a de la résistance, un conducteur ohmique de résistance grand R, un générateur de force électromotrice E et de résistance interne négligeable. رد البال غالبا التلاميذ ما كنقولوا مركزوا مع لا بوبين واش عندها لا ريزيستانس ولا ما عندهاش، هما ديما كيبقاو يقلبوا غير واش كاينه ريزيستانس نيجليجابل ولا لا. دونك يمكن بحال دابا هنا عندنا ان جينيراتور دو فورس الكتروموتريس او اي دو ريزيستانس انترن نيجليجابل، يقدر اخر يشوف ريزيستانس انترن نيجليجابل يمشي بالو مع لا ريزيستانس ديال لا بوبين. هاد لا ريزيستانس لي نيجليجابل هاد لا ريزيستانس ديال الجينيراتور. ردوا البال. ان انتربتور K. On fait l'interrupteur à l'instant de date t égale à 0. Un système d'acquisition informatisé permet de tracer les courbes C1 et C2 représentant successivement l'évolution de l'intensité du courant I de T traversant le circuit et l'évolution de la tension UL de T au bord de la bobine. La droite T représente la tangente de la courbe C1 à T égale à 0. Donc, on va les donner diana. Je vous la première question. La première question montrait que l'équation différentielle vérifiée par l'intensité du courant I s'écrit ainsi. Donc, comme la forme. On montre que l'équation différentielle s'écrit sur la forme هذه. Donc, هنا حنا في dipôle RL. Donc, محتاجين les relations ديال dipôle RL. ها هما les relations ديال RL. هما هادو. إذا عملنا un petit rappel عندنا UR égale R fois I. عندنا UL égale L dI sur dt plus R fois I. عندنا I في الريجيم بيرمانون اللي كنسموها اي بي او لما مرات كنسموها اي زيرو هي او على ار توتال، وعندنا الطول اللي هي ال ار توتال، وعندنا لينيرجي مانيتيك ماغازيني في لابوبين هي او ان دومي ال اي او كار. دونك بور établir l'équation différentielle on commence par le circuit. كنمشيو لو circuit ديالنا، عندنا لو كورون ها هو I. دونك on représente les tensions ديالنا UR اللي قلنا كيكون دائما في لو سونس اوبوزي ديال اي. عندنا يو ال هي ديجا ريبريزونتي، دونك ريبريزونتينا في لو سونس. دونك كومونس بار دابري لا لوا ديال d'additivité des tensions. لا لوا d'additivité des tensions هذه نشوفوا السيركوي ديالها شنو فيه. عندنا يو ال بلس يو ار ايغال او. دونك هنا يو ال plus UR égale à E. La question
nous demande d'établir l'équation différentielle en fonction de I. Donc, on va remplacer chaque tension par sa expression. UL ديالي هي à l'expression ديالها, UR ديالي à l'expression ديالها. Donc, UL, on va la remplacer par L dI sur dt plus petit r fois I. UR, si R fois I, d'après la loi d'Ohm, égale à E. On va factoriser par I. Il est en on va la factoriser. Donc, L dI sur dt plus I, عامل, petit r, plus grand R, égale à E. Donc, هنا نشوفوا l'expression اللي خصنا نوصلوا ليها على حسب اللي طلب مني هو. Donc, l'expression اللي طلب مني هي هذه. شنو فيها؟ ديما باش تعرف راسك شنو هذا نمشي لديك لو تيرم اللي بوحدو. بحال دابا اذا مشينا لهاد لو تيرم كنلقاو بان دي اي سور دي تي هذا بوحدو ما حداه والو. كنمشيو ليكسبرسيون ديالنا كنلقاو بان دي اي سور دي تي ديالنا شنو حدا ال. دوك هاد ال خصنا نحيدوه. كيفاش نحيدوه؟ اذا كان هذاك لو بارامتر اللي باغي نحيدوه نضرو غنقسمو، اذا كان قسمه غادي نضربو. دونك حنا نشوفو نفيزيو ديك لو بارامتر اللي بوحدو. دونك عندي دي اي سور دي تي بوحدها. دونك غنحاول ليكسبرسيون ديالي اللي عندي نخلي ديك دي اي سور دي تي بوحدها. دونك شنو غنعمل باش ندوز من هاد ليطاب سويتو؟ غادي نقسم على ال، كلشي غنقسم على ال. شنو غادي نلقى؟ دي اي سور دي تي في البروميير تيرم. دونك هاديك اي عندنا ار بلس كرون تير حتى هي غنقسموها على ال، وما نساوش هاديك او حتى هو نقسمو على ال. غالبا التلاميذ كينساو هاد او هادي. دونك هنا كنكون وصلنا l'expression d'Yanna demandée dans l'exercice. On passe maintenant à la question 2. On prend la question bêta. En exploitant les deux courbes C1 et C2, lorsque le régime permanent est atteint, à des moyens de l'information, et à l'origine permanent, déterminer la valeur de petit r, la résistance de la bobine. Donc, je vous les deux courbes. Donc, on a la première courbe, il y a la variation de I en fonction de T. Au régime permanent, la valeur atteinte par I, il y a la valeur qui s'appelle IP. C'est l'expression d'Yanna, le régime permanent, on a le régime permanent d'Yanna, I qui s'appelle IP qui s'appelle E sur R total. Donc, on a la première courbe I en fonction de T, on peut trouver la valeur de IP. Donc, IP égale 100 milliampères. Dans la deuxième courbe, on a UL en fonction de T. Origine permanent, on a la valeur de UL, UL, régime permanent. Donc, là, je ne petit r. Donc, je n'ai origine permanent, on a I égale à IP égale à constante. Donc, quand I égale à IP égale à constante, ça veut dire la dérivée de I par rapport au temps égale à 0. Donc, déjà, on a l'expression de UL, on sait que UL égale L dI sur dt plus petit r fois I. Donc, origine permanent, je vais I égale à IP. On a dI sur dt égale à 0. Donc, on va remplacer. On va la remplacer par IP. Ou dI sur dt, on va la remplacer par 0. On obtient UL égale R fois IP. Donc, il y a la valeur de petit r. Donc, petit r égale UL sur divisé par IP. Donc, pour trouver la valeur de petit r, on a besoin de déterminer la valeur de UL origine permanent et la valeur de IP. D'après la courbe, on a IP, la valeur de IP, IP égale 100 milliampères, la courbe d'Yanna. On a UL origine permanent, la valeur d'elle est 1. Donc, UL égale à 1 volt. Donc, on va remplacer dans notre expression, donc, petit r
égale UL égale à 1, divisé par 100 milliampères, ça veut dire 10 à la puissance moins 10 à la puissance moins 3. Donc, il a maintenant un petit calcul, on va R égale 10 ohms. On passe maintenant à la troisième question. Vérifier que L égale à 1 Henry. Donc, حنا كنعرفوا les expressions ديالنا ديما ما كيكون عندك كتسمع L كتمشي direct la relation ديال taux. On sait que taux égale قلنا L divisé par la résistance totale. La résistance totale هي la somme des résistances ديال السيركوي ديالنا. Donc le circuit ديالنا فيه deux résistances. Donc on a la résistance ديال conducteur ohmique وعندنا la résistance ديال la bobine. Donc R total ديالنا غتكون donc on a غتكون هي L plus petit r plus grand R. Donc حنا محتاجين إلى L. Donc L égale taux fois R plus grand R. Donc il suffit de faire l'application numérique. L égale. Donc on a besoin de déterminer la valeur de taux. Revenons à notre courbe. غادي نلقاو la tangente. هي déjà عندنا la tangente هنايا. هي la tangente. نمشيو le régime permanent ديال la courbe ديالنا. L'intersection ديالها مع la tangente. On fait la projection sur l'axe du temps. هذه هي الطو. نقراو هنا وما نساوش ردوا البال دائما l'unité ديالنا. واش عندنا seconde ولا millisecond ولا microseconde. Donc d'après la courbe, حنا عندنا la valeur ديال taux ديالنا. La valeur de taux. عندنا taux égale 0,01 seconde. Petit r déjà لقيناها 10 ohms. وعندنا grand R déjà معطية في les données 90 ohms. Donc il suffit de remplacer dans notre expression. Donc on trouve que L égale taux c'est 0,01 multiplié par 10 plus 90. On trouve L égale 1 Henry. On passe maintenant à la deuxième partie de l'exercice. C'est l'étude de la décharge d'un condensateur dans un circuit RL. Ça veut dire qu'on a la RLC. Circuit RLC libre. On prend les données. On monte en série. À l'instant choisi comme nouvelle origine des dates, un condensateur de capacité C totalement chargé. Avec la bobine précédente. Avec la bobine précédente, ça veut dire qu'on ديك L اللي ديجا لقيناها اللي هي 1 هنري ولا ريزيستانس ديالو اللي لقيناها اللي هي 10 اوم. Il y a un conducteur ohmique de résistance. عطينا la résistance ديالو اللي هي 90 اوم. هاد des informations مهمين باش نحتاجوهم في l'exercice. La figure 4 représente l'évolution de la tension UC au bord du condensateur. Donc هاد la courbe كما كنا شفنا في الدرس ديال dipôle RLC. La première question اللي كنت قلت لكم في الدرس هي ديما كاتينا le régime. Quel est l'origine de oscillation mise en évidence par la courbe de la figure 4. هاد question هادي gratuite. Donc نشوفو هنايا بأن la courbe شوفو l'amplitude ديالها ماشا كتنقص. Donc c'est un régime قلنا pseudo périodique. Donc هنا ما طلبش منا la justification ولكن إذا قال لك justifier غتقول له car l'amplitude diminue au cours du temps. La deuxième question, établir l'équation différentielle vérifiée par la tension UC. Donc باش نعملوا l'équation différentielle كنرجعوا للcircuit ديالنا. الcircuit ديالنا شنو فيه un condensateur وفيه un condensateur, conducteur ohmique et une bobine. Donc on commence par orienter le circuit ديالنا. Donc on dit le courant ou le sens dialogue. Donc on a يجي لي UC. Le courant هنا يجي لي UR. Le courant غادي يكمل le sens dialogue هنا غادي يجيني UL. Donc دائما في l'équation différentielle on commence par d'après la loi ديالاش d'additivité des tensions. اش كيقولنا هاد لا لوا
La sonde est tensionnée. On dit UL plus UR plus UC égale à 0. Je nous rappelle là, que l'équation différentielle vérifiée par UC. Par UC. Donc, il y a des données vérifiées par UC. Donc, on a les relations qui sont UC. Je vois les relations اللي خصنا نعرف. أنا كنعرف بأن UR ديما تبعنا هذا égal R fois I. غنحتاج I en fonction de UC هي I égale à C dUC par rapport au temps. وغادي نحتاج la dérivée de I par rapport au temps هي C dérivée seconde de UC par rapport au temps. Donc on va remplacer les expressions. On a UL déjà عملنا في البارتي الأولى قلنا هو L dI sur dt plus le R fois I حيت la bobine عندها la résistance. UR égale à R fois I plus UC égale à 0. Donc on va factoriser par I. Donc on a dit le cas I factorisé on a petit r ou grand R. Donc petit r plus grand R plus UC égale à 0. L'étape suivante, on va remplacer dI sur dt l'expression d'IA, il y a l'expression d'IA. On va remplacer I par sa expression d'IA I. Ça va? Donc on obtient L dI sur dt c'est d au carré de UC dt au carré. il y a C dUC sur dt fois R plus grand R plus UC égale à 0. Donc إذا بغينا نخلي l'expression ديالنا نخليوها بغينا نزيدو نقسمو على LC donc نديفيزيو على LC غادي نلقاو on obtient d au carré de UC la dt au carré plus حيت قسمنا على LC مشاتنا هاد LC هادي مشات عندنا C وعندنا R plus R. إذا قسمناهم على LC C غادي نسامبليفي مع C وغادي يبقى لنا R plus R على L. هنا يكون عندنا دي UC على dt plus هنا UC عندنا بوحدو غادي نقسمو على LC دونك عطينا 1 sur LC fois UC égale à 0. وهذه هي l'équation différentielle vérifiée par UC. On passe à la question 3, à la troisième question. Sachant que la pseudo-période est égale à la période propre, trouvez la capacité C du condensateur. Donc, هذه ديما قلنا كتعطى. حنا اللي خصنا نعرفو أن T0 la période propre ديالنا كتساوي 2pi racine LC. هذه شفناها في circuit LC. شنو قلنا هو sachant que la pseudo-période égale à la période propre. Donc, عندنا T la pseudo-période égale T0. T0 égale 2pi racine LC. Donc, إذا مشينا la courbe ديالنا, on a besoin de trouver la valeur de T. Donc, إذا بغينا T la pseudo-période, كناخدو le max ديالنا الأول, le max que je suis. يعني من الماكس للماكس, هذا هو T. Donc, إذا خدينا من الماكس للماكس, كنلقاو T ديالنا هو هذا هو 10. ومنساوش ديما l'unité. Fais attention. Donc T ديالنا إذا بغينا la pseudo-période ديالنا هي 10H millisecondes هي اللي غنخدمو بيها. دونك هنا نمشيو لي دوني ديالنا دونك T إيكال قلنا 10 millisecondes هادي ليكسبرسيون ديال هادي هادو لي دوني ديالنا. دونك حنا بغينا لا كاباسيتي سي كما قلت لكم في الكور. أول حاجة كنعملو هي كنعملو كلشي أو كاري كنرفعو أو كاري باش منتلفوش. دونك شنو كنعملو T أو كاري إيكال عندنا هاد الدو نعملو أو كاري هي 4 عندنا بي هادي تا هي خصنا نعملو أو كاري وهاد غاسين ال سي نعملو أو كاري غيبقى لنا ال سي. شنو خصنا حنايا حنا خصنا السي هاديك السي غنخليوها بلاصتها وهذا اللي هنا كامل غندوزو لوط كوتي نهبطو لتحت حيت الضرب غادي يولي قسمة. غادي يبقى لنا سي إيكال تي أو كاري ديفيزي بار 4 بي أو كاري فوا ال. Si on fait une application numérique, il suffit de remplacer T ديالنا هي 10 ولكن عندنا ميليسكوند سنضربو 10 على puissance moins 3 وغنعملو أو كاري. رد بالك مع لونيتي أغلبية التلاميذ كينساوها. وكاين بعض التلاميذ شنو كيعمل لك 10 أو كاري وعاد كيضرب 10 على puissance moins 3 خطأ. divisé par 4 fois pi carré. pi carré هما عاطينا في لي دوني هي 10 fois L ديجا لقيناها
la partie de l'oula, la bobine précédente. Donc, si on fait un petit calcul, on trouve 2,5 10 à la puissance moins 6 farad. هذه هي 2,5 microfarad. On passe maintenant à la troisième partie de cet exercice, l'entretien des oscillations dans un circuit RLC série. Pour entretenir les oscillations électriques dans le circuit précédent, présenté dans la figure 3, on insère dans ce circuit un générateur G délivrant une tension proportionnelle à l'intensité du courant. On a UG égale à K fois I. هذا هو اللي كنا شفنا في الكور. قلت لكم كيعطيكم ديك la tension délivrée par un générateur d'entretien, soit K fois I, soit A fois I, soit R0 fois I. Donc le coefficient ça. La courbe de la figure 6 représente l'évolution de l'intensité I dans le circuit dans le cas où K égale K0. Donc d'après la figure 6 اللي كنشوفوا إذا شفنا la variation de I en fonction de T كنلقاو بأنها périodique. Ça veut dire que les oscillations sont entretenues. يعني le régime ولا périodique. هذا قلنا هو le rôle d'entretien. يعني le circuit ديالنا RLC اللي كيكون فيه le régime pseudo périodique كنعملوا له واحد le générateur اللي هو شنو le rôle ديالو قلنا le rôle ديالو هو de remplacer l'énergie dissipée par effet joule pour obtenir واحد le circuit بحال LC. يعني خصو يولي le régime périodique هو اللي كنشوف في la figure 6 ديالنا. Donc la question الاولى شنو كيقولنا la question الاولى trouver dans le système international d'unité la valeur de K0. Donc هنا حنا كنا شفنا في la partie d'entretien كنا خصنا نعرفوا deux choses. كاين خصنا نعرفوا le rôle ديال générateur d'entretien اللي قلنا هو de remplacer l'énergie dissipée par effet joule وقلنا la condition حيت قلنا داك le coefficient K اللي كيعطينا K fois I de K خصنا نعطيو واحد la valeur اللي هي bien précis باش يكون عندنا l'entretien. يعني خصنا نعطيو قد داكشي اللي كيداع. ما خصنا نعطيو واحد الفالور كبير ما خصنا نعطيو اون فالور صغيره. دونك لا فالور اكزاكت اللي خصنا نعطيو الكا غادي نخرجوها من ليكواسيون ديفيرونسيال ديالنا. دونك باش نلقاو لا فالور دو كا زيرو اون فا فير ليكواسيون ديفيرونسيال ديالنا. دونك دابري لا لوا توجور d'additivité des tensions. اذا رجعنا لو سيركوي ديالنا عندنا I, donc هنا غيكون عندنا une tension UC, هنا غيكون عندنا une tension UR, هنا غيكون عندنا une tension UL, وهنا غيكون عندنا une tension UG, ولكن رد البال بأن la tension UG كيكون عندها le même sens مع I. يعني هذا c'est un générateur, donc هنا عندنا un générateur. Les autres condensateurs, le conducteur ohmique ou la bobine, ce sont des récepteurs qui ont le sens du courant inverse mais le sens de la tension. Voilà qu'un G, c'est un générateur qui ont le même sens. Donc, il a amené la loi d'activité de tension, je n'ai qu'on UL plus UR plus UC égale à égale à UG. Donc, là, on va remplacer. On va faire l'équation différentielle d'Enda, soit en fonction de UC, ou la fonction de Q, c'est la même chose, mais عندنا مشكل بحال. Donc هنا ما محددليش ولكن نعمل باش ما بغيت. Donc c'est mieux نعملو en fonction de UC. Donc on va remplacer UL c'est L dI sur dt plus petit r fois I. هذه ديال UL plus UR اللي R fois I plus UC UG égale à K fois I. Donc, on va factoriser par I. Donc, on a L dI sur dt plus I. هنا باش نعملو شوفوا معايا هاد I كاينة شوفي كاينة هنا وكاينة هنا وكاينة حتى هنا. دوك شنو عندنا من هنا شنو غيبقى لنا؟ الترم الأول غيبقى لنا بيتيت ار، الترم الثاني غيبقى لنا بلوس كغون ار، وهاد كا غادي مع ندخلوها لداخل غادي يولي عندنا موان. دونك غادي يولي موان كا. سدو القوس. Donc, on a plus UC égale à 0. Donc, si on remplace I, on sait que I, c'est DUC sur DT. DI sur DT, c'est C D au carré de UC par rapport au temps. Si on remplace, on obtient LC
d au carré du UC par rapport au temps. هذه l'expression de نعوضنا هذه plus هاد I هادي on va le remplacer C du UC par rapport au temps factorise R plus grand R moins K plus UC égale à 0. Donc هنا شنو كنقولوا حنا نورمالمون باش يكون عندنا واحد لو ريجيم بيريوديك خصو ما يكونش عندنا لامورتيسمون. حنا كنعرفوا بان لو تيرم كي ريسبونسابل على لامورتيسمون هو هذا هو لو تيرم كي ريسبونسابل على لامورتيسمون. دونك باش ما يكونش عندنا لامورتيسمون خصنا هذا لو تيرم هذا كامل يتانولا خصو يساوي زيرو. دونك حنا مادام حنا اللي كنختاروا ديك لا فالور دوكا اللي قلنا هي فاريابل شنو خصنا بور كون شنو غنقولوا في لا ريبونس pour obtenir des oscillations sinusoïdales, il faut que شنو خصو يكون هاد لو تيرم هذا كيساوي زيرو. هذا خصو يكون كيساوي زيرو يعني R plus grand R moins K égale à زيرو. هما قالوا لنا حنا هاد لي زوسيسيون اونتروتوني لقيناها ميكانها كا خدالها كا زيرو يعني كا نعوضوها بكا زيرو. دونك شنو حنا خصنا لانكوني ديالنا هو كا زيرو. دونك إذا بغينا كا زيرو égale petit r plus grand R. On va faire l'application numérique. Petit r égale à 10, grand R égale 90, donc on obtient K0 égale 100 ohms. On va dire la valeur de K. On passe maintenant à la deuxième question. Sachant que l'expression de l'intensité I de T dans le circuit s'écrit, atteignez l'expression bien là, I de T égale I max cosinus de pi sur T0 T plus phi. La question est de déterminer la valeur de I max, T0 et phi. بحال اللي كنا شفنا في الدرس ديال السيركوي LC. غير في السيركوي LC كنا عملنا ليكسبريسيون اللي كنا خدمنا بها هي UC de T égale U max cosinus de pi sur T0 T plus phi. هنا عندكم بلاص UC عندكم I. نفس الخدمة. دونك هنا نبداو ب I max. شنو هي I max؟ I max هي لا فالور ماكسيمال ديال I. غادي نمشيو لا كورب ديالنا شوفوا اي هنا لا فالور ماكسيمال ديالها هي هادي لا فالور ماكسيمال. دونك اذا بغينا اي ماكس يسوفي نعملو لا بروجيكسيون سور لاكس دو اي. هاد 8 هي اي ماكس وما نساوش لونيتي. دونك دابخي لا كورب اي ماكس ايغال 8 في 10 à la puissance moins 3 امبير. هادي لا كورب T0 قلنا لا بيريود بروبر. باش نلقاو لا بيريود بروبر il suffit نمشيو لا كورب ديالنا وناخدو لو ماكس. مثلا ممكن ناخدو من لو ماكس حتى لو ماكس او ناخدو هاد لو بوين هذا وناخدو لو بوين اللي بحالو هو هذا. دونك بحال او ناخدو من هنا لهنا سي لا ميم شوز. دونك هادي هي تي زيرو هادي اللي هنا هي تي زيرو حتى هادي هي تي زيرو. كناخدو لا فالور او البلاصه اللي غادينا فيها القرايه ساهله. دونك هنا احسن بلاصه اللي نقراو فيها هي هادي. ها هي شوفوا من هنا يبدا من زيرو وكيبدا يعاود لا ميم شوز ابارتيغ من 10. دونك تي زيرو ديالنا هي 10 وديما ما نساوش لونيتي. دونك دابخي لا كور تي زيرو ايغال 10 à la puissance moins 3 secondes. هذا ما فيهوش مشكل ساهل. في كاين لو بروبليم كاين في كما كنا شفنا في الكور في كنخرجوها بلي كونديسيون انيسيال. كيفاش شنو لي كونديسيون انيسيال؟ كنمشيو ونشوفو ا تي ايكال 0. ا تي ايكال 0 شحال كتساوي لنا اي. مي غنجيبو هادي غنجيبوها من لا كورب ديالنا. ها تي ايكال 0 شوفو اي كتبدا من 0. دونك ا تي ايكال 0 عندنا اي ايكال 0. دونك اون فا نكتبو ليكسبرسيون ديالنا. ها هي اي دو تي ايكال اي ماكس cosinus de pi sur T0 T plus phi. غنخدمو هاد لي كونديسيون انيسيال. شنو غادي نعملو؟ غنمشيو هاد اي اللي عندنا هنا نعوضوه هنا وهاد تي اللي عندنا هاد الزيرو نعوضوه هنا. دونك شنو غادي نلقاو؟
غادي نلقاو إذا عوضنا إي بزيرو غادي نلقاو زيرو إيكال إي ماكس فاش في الكوسينوس إذا عوضنا تي بزيرو هادشي كامل غيمشي لزيرو دونك هذا غيمشي لزيرو شنو يبقى لنا؟ يبقى لنا الفي دونك هنا شنو بقى لنا؟ زيرو إيكال إي ماكس فوا كوسينوس. حنا إي ماكس هاد إي ماكس هادي ديجا لقيناها الفوق هادي ديفيرون دو زيرو دونك إذا كانت إي ماكس ديفيرون دو زيرو سافدير بأن الكوسينوس دو في هو اللي كيساوي زيرو. إذا كان في إي كوس دو في إيكال زيرو نشوفو في لونغ اللي الكوس ديالها كيساوي زيرو المشكل كنلقاو دو فالور كنلقاو يا إما بلوس أولا موان بي سور دو. إذا خدينا كوسينوس بي سور دو كنلقاو زيرو إذا خدينا كوسينوس دو موان بي سور دو كنلقاو حتى هي زيرو وحنا مخصوش يكون عندنا دو فالور خص يكون عندنا فالور وحدة. دونك أنا بوغ ريزود هاد البروبليم كندوزو ليطاب الثانية شنو هي؟ كنشوفو أ تي إيكال زيرو لا ديريفي دو إي بارابور أو طون شحال كتساوي يعني واش بوزيتيف أو لا نيجاتيف. شنو كنمشيو نشوفو في لا كورب ديالنا دونك إذا خدينا في تي إيكال زيرو كنشوفو إي se dirige vers le bas يعني إذا عملنا لا طونجونت ديالها في تي إيكال زيرو غادي نلقاو سي اون فونكسيون ديكروسونت يعني في تي إيكال زيرو هاديك دي إي سور دي خصها تكون نيجاتيف. علاش؟ لأن في تي إيكال زيرو لا كورب أورينتي vers le bas. دونك أول حاجة خصنا نلقاو هي نلقاو لا ديريفي دي دو إي سور دي تي. ديال اش لا ديريفي غنعملو؟ لا ديريفي ديال ليكسبرسيون ديالنا نكتبوها هنايا ها هي إي دو تي إيكال إي ماكس كوسينوس de pi sur t0 t plus phi. On va faire la dérivée. On commence par I max. اللي ما عنده ما فهمش ما كيعرفش او ما عرفش يعمل لا ديريفي ديال هادي يرجع للكور ديال سيركوي ال سي دو ا زد فيه تما ديك لا ديريفي كيفاش كنعملو لا ديريفي ديال الكوس والسين والسينوس داكشي ديتايي بيان ديتايي. دونك نبداو I max. I max سي اون كونستانت غادي نخليوها. نبداو بالديريفي ديال الكوس. قلنا قبل ما نعمل ديريفي ديال نعملو ديريفي للكوس كنديريفيو اللي لداخل الكوس هذا وهذا قلت لكم ديك المره في الكور بحال اللي مكتوب على شكل ا اكس بلس بي. نتوما كتعرفوا في الماط بان ا اكس بلس بي لا ديريفي ديالها شنو يعطيك؟ لا ديريفي ديالها يعطيك ا. دونك اذا عملنا لا ديريفي ديالها يعطينا ا. دونك حنايا ا ديالنا هو لا ديريفي ديالنا هو ديك دو بي سور تي زيرو يعني بحال اللي عندي ا اكس بلس بي بلاص اكس عندي تي دونك لا ديريفي تي هي واحد. دونك هنايا لا ديريفي ديال دو بي سور تي زيرو تي بلس في هي دو بي سور تي زيرو. عاد نمشيو للديريفي ديال الكوس. لا ديريفي ديال الكوس هي موان سين دونك غنجيو نعملو واحد لو موان هنا ونعملو موان سينوس ونكتبو داكشي لداخل كامل دو بي سور تي زيرو بلس في. دونك اون فا utiliser لا كونديسيون اللي عملنا ديال انيسيال هذا اون فا لا رومبلاسي. شنو قلنا؟ a t égale à 0 ça veut dire on va remplacer هاد لو t هذا بزيرو وخصنا نلقاو هاد لا ديريفي دي i sur dt خصنا نلقاوها inférieure à 0 ça veut dire on va remplacer di sur dt فوقاش a t égale à 0 égale عندنا لو موان ديالنا منساوهش i max 2 pi sur t0 وهنا on va remplacer t بزيرو شنو غيبقى لنا؟ سينوس دو في هادشي كامل خصو يكون انفيريور ا زيرو. شنو نبداو اي ماكس. اي ماكس هادي بوزيتيف ديما بوزيتيف حنا خديناها خرجناها من لاكوب لقينا 8 دونك هادي بوزيتيف. دو بي سور تي زيرو تا هي ديما بوزيتيف دونك هنا اللي من كيبدل لو سين ديالو هو السينوس. وما نساوش بان عندنا واحد لو موان هنايا دونك حنا هادشي كامل خصو يكون نيجاتيف. باش يبقى لنا هادشي كامل نيجاتيف خص اذا كان مع هاد لو موان خص يكون هاد السينوس هذا خصو يكون بوزيتيف. سينو اذا كان سينوس نيجاتيف مع لو موان عادي يولي هادشي كامل بوزيتيف. دونك باش يبقى لنا هادشي كامل نيجاتيف خص يكون هاد لو سينوس خصو يكون بوزيتيف. دونك هنا سينوس دو في خصو يكون بوزيتيف. اذا رجعنا لي دو كال اللي عندنا حنا عندنا هذاك في اللي كنا لقينا كاين دو فالور سوا بي سور 2 سوا موان بي سور 2. اذا خدينا السينوس دو بي سور 2 كيساوي واحد وسينوس دو موان بي سور 2 كيساوي ناقص واحد. دونك باش يكون سينوس دو في بوزيتيف خص يكون في ديالنا خصها تكون
égale pi sur 2. On passe maintenant à la question 3. Troisième question. Détermine l'énergie totale du circuit. Donc, on va l'expression ديالنا. شنو كنعرفوا على l'énergie totale. شنو كنعرفوا أن E total شنو كتساوي E total هي EE plus EM. Énergie électrique plus énergie magnétique. Énergie électrique قلنا هي 1 demi C فاش UC carré. EM هي 1 demi L I au carré. ولكن خصنا نعرفوا la relation اللي عطيتكم في الكور. قلنا 1 demi C UC carré plus 1 demi L I au carré. وغنزيدو واحد دو غولاسيون. شنو هما الدو غولاسيون؟ حنا قلنا في الكور ملي كيكون UC égal plus ou moins U max كتكون I égale 0. يعني ملي كيكون UC في الماكس I كتساوي لنا 0. والعكس إذا كانت I égale plus ou moins I max شنو كيكون UC égale 0. دونك هادو كنعرفوهم. دونك إذا خدينا الأولى لا غولاسيون الأولى إذا عوضنا UC هاد UC عوضنا ب U max plus ou moins لأن عندنا أو كاري شنو عطينا؟ عطينا 1 demi C فاش U max au carré. ولكن إذا خدينا الدوزيام كا إذا عوضنا I max plus ou moins I max UC غنعوضوها بزيرو شنو عطينا؟ عطينا 1 demi L فاش I max au carré. هادشي كامل égal une constante. دونك علاش عملنا هاد لي غولاسيون كاملين؟ دونك هنا كل مرة باش تخدم على حسب لا كيسيون. على حسب لا كيسيون ممكن نخدم بلا غولاسيون ممكن نخدم لا غولاسيون الاولى نخدم بهادي ولكن باش تخدم بهادي خص يكون عندي دو كورب خص يكون عندي ولا كورب يو سي ويكون عندي ولا كورب اي باش نخدم بغير بهادي خص يكون عندي لا كورب هي ديال يو سي حيت ما عنديش اي وباش نخدم بهادي ما يكون عندي لا كورب ديال اي دو تي بحال لوكا ديالنا. دونك انا هاد البارتي الاولى هادي ما صالحاليش لان ما عنديش دو كورب ما عنديش يو سي وما عنديش لا كورب دو اي عندي غير لا كورب وحده ديال اي هادي ما تخدمليش لان ما عنديش لا كورب ديال يو سي دو تي باش نخرج منها يو ماكس. دونك اللي صالحه لي هي لا تروازيام غولاسيون اللي يمكن لان ال ديجا عندي و اي ماكس حتى هي عندي. دونك هنا غنخرجوا او توتال tout simplement la relation ديالنا. دونك هنا E total égale 1 demi L I max au carré. On va faire l'application numérique. E total égale 1 demi L déjà كنا بينا هو 1 I max كنا لقيناها 8 fois 10 à la puissance moins 3 وما نساوش au carré ديالنا. On trouve 3,2 10 à la puissance moins 5. Bien sûr, en joules. C'est la valeur de l'énergie totale. On passe maintenant à la quatrième question. Trouver l'énergie électrique EE emmagasinée dans le condensateur à l'instant T1 égale 16 millisecondes. Donc, on va commencer par notre expression. On sait que E total égale EE plus EM. Donc ما نساوش لا كيسيون اللي خرجنا قبل حنا ديجا حسبنا لينيرجي توتال هاد لينيرجي توتال قلنا سي اون كونستانت. دونك ما نساوش هاد لانفورماسيون هادي لاننا نحتاجوها. دونك لي كيسيون كيمشيو متسلسلين. دونك اذا بغينا لينيرجي EE هي E total moins énergie magnétique. علاش لينيرجي توتال ديجا عارفينها في بقى لنا مشكل في لينيرجي مانيتيك. دونك لينيرجي مانيتيك اون سي كو نخرجوا لينيرجي مانيتيك اون سي كو l'énergie EM magnétique égale 1 demi L fois I carré. دونك باش نحسبوا لينيرجي مانيتيك خصنا L ديجا عندنا ولكن عندنا مشكل في I مي غنجيوها من لا كورب ديالنا. نمشيو لا كورب ديالنا إذا مشينا l'instant T égale 16 دونك شوفوا هنايا في لا كورب شوفوا لا كورب دونك هنا ماشيين من هنا حتى لهنا عندنا 5 يعني كل بتي ديفيزيون فيها واحد 1 2 3 4 5 يعني ماشيين ب 1 كل بتي ديفيزيون فيها 1. غادي نمشيو ل 15 ديالنا هي 15 اللي باينه ونزيدو لها واحد اللي هي 16.
Donc هنا عملنا la projection sur l'axe هذيك la courbe وعملنا la projection sur هذه عطينا هذا لو بوين هذا ها هو. دونك شنو عندنا هنا؟ عندنا حنا عارفين بان هذا هو 4 ولكن 4 هو واحد بتي ديفيزيون. اذا اول حاجه خصنا نعرفوا ديك البتي ديفيزيون شحال كتغوبريزونتي. باش نعرفوا هذا نعرفوا شاك بتي ديفيزيون combien il représente. شنو غادي نعملو؟ غنمشيو من هنا نبداو من هنا لهنا عندنا 4. شحال ديفيزيون عندنا هنايا؟ 1 2 3 4 5 يعني صاك 5 ديفيزيون 5 بتي ديفيزيون هي 4 représente 4. يعني إذا بغينا كل ديفيزيون صغيرة شنو نعملو؟ نعملو 4 نقسموها على 5 عطينا 0.8. اش كاين هدايا؟ كل بتي ديفيزيون فيها 0.8. يعني إذا بغينا هاد لو بوين ديالنا هذا عندنا 4 وغنزيدو بتي ديفيزيون غادي يعطيني هو 4.8. 4.8 هذه هي اي في لانستون تي ديالي اللي هي 16. وما ننساوش دائما لونيتي. دونك إذا مشينا رجعنا لهنا نقولو تي 1 ايكال 16 ميلي سكوند. عندنا اي ديالنا ايكال 4.8 ميلي امبير. Donc, il suffit de replacer dans l'expression de l'énergie magnétique, on obtient 1 demi fois L il y a 1 fois il y a 4.8 10 à la puissance moins 3 au au carré. On obtient 1,152 10 à la puissance moins 5 joules. Donc, il suffit de revenir à notre expression et de remplacer. Donc, on a هنا. Donc, on a E1 égale E total. شحال E total لقينا قبايل؟ هي la valeur ديالها هي 3,2. هي la valeur ديالها 3,2 10 à la puissance moins 5. Donc, on va remplacer 3,2 10 à la puissance moins 5 moins EM ديالنا هي لقينا la valeur ديالها هي 1,152 10 à la puissance moins 5. On trouve 2,048 10 à la puissance moins 5 joules. كنكونوا جاوبنا على الكيسيون ديالنا وكملنا ليكزارسيس ديالنا. وكنتمنى ان شاء الله تكونوا فهمتوا هاد لابليكاسيون ديال الكور اللي كنا عملنا في البارتي الاولى ديال ال سي والبارتي الثانيه ديال ار ال سي. اذا لقيتي باقي عندك مشكل في لابليكاسيون ديالو ما عليك الا ترجع لي فيديو اللي عملت في الفيديو ديال الفيديو وتبر ورقه وستيلو وتبقى تتبع مع الفيديو ايتاب بار ايتاب وما تبقاش غير تفرج بعينك ولكن خصك تخدم بورقه وستيلو. ضروري تخدم ورقه وستيلو باش يمكن تفهم مزيان داكشي اللي كاين في الكور و tu dois l'appliquer في les exercices bien sûr. Bon courage pour tout le monde et à la vidéo prochaine Inch'Allah et merci pour tout le monde.